السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ سویڈن میں قرآن پاک کو نذر آتش کرنے کے خلاف مسلم لیگ کیچ شعبہ دعوت و اصلاح کا تربت پریس کلب کے سامنے مظاہرہ۔ مظاہرین نے قرآن شریف کو نذر آتش کرنے کی شدید الفاظ میں مذمت کی اور اسے بدترین دہشت گردی قرار دیا اور عالم اسلام سے اپیل کی ہے کہ وہ سویڈن کے ساتھ اپنے سفارتی تعلقات منقطع کریں۔ مظاہرے میں مسلم لیگ کیچ شعبہ دعوت و اصلاح کے کارکنوں کی بڑی تعداد شامل تھی، جن کے ہاتھوں میں پلے کارڈ تھے، جن پر سویڈن میں قرآن پاک کو نذر آتش کرنے کے خلاف جملے درج تھے۔ مظاہرین سے مسلم لیگ کیچ شعبہ دعوت و اصلاح کے رہنما شیخ جاوید، سول سوسائٹی تربت کے کنوینر کامریڈ گلزار دوست، شعبہ دعوت و اصلاح کے ضلعی امیر مولانا خلیل رحمان نے خطاب کرتے ہوئے کہا۔ ما گندگا ایں کہ یورپی ملکانی کفار مئے دلانی سرا اے زخما ایر کنند اور مسلمان را ورغلائنند، مسلمان عزت نفسا را آزمائنند اور آئی مسلمانیا را آزمائنند۔ پرچا کہ آہانی نظر توکا ما ہمے وڑیں کہ آ مارا گندگا ایں، چمے عملاں، چمے کرتوتاں، چمے کرداراں چے آ زاناں کہ مسلمان کمزور ترتگاں۔ بلے مرچی من چہ شعبہ دعوت و اصلاح ءِ نیمگا آہانا اے سرپدی دیگ لوٹاں کہ شعبہ دعوت و اصلاح دنیا ءِ توکا، پاکستان ءِ توکا، کجا کہ اللہ رب العالمین ءِ قرآن اور محمد رسول اللہ ءِ فرمان اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حرمت اور آئی ختم نبوت ءِ واسطہ کجا یک مسئلہ بو، شعبہ دعوت و اصلاح ضلع تربت انشاءاللہ اشی سرا احتجاج کاں، اشی سرا راہ در کے وتی پوریں زندگی اشی سرا وقف کاں، پرچہ کہ آہی مشن ہمشیں کہ اللہ ءِ قرآن اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان دنیا ءِ سرا نافذ بہ بی۔ انچو کہ واجہ عرض کنگا آیا کہ ہما وہدا نافذ بی کہ اشرا ما وتی عملی میدان ءِ توکا بیاریں۔ زبانا تو ہر کا اے احتجاج ءَ کا، اے نعرہ ءَ جا، منی تئی وزیر ءَ، منی تئی گزیر ءَ، منی تئی واجہ ءَ بھی اشی اعلان کتا، بلے عملی میدان ءَ مرچی آہیا وتی زندگی ءِ توکا نافذ نہ کتا، مرچی کفار اے چیزا غلیں، خوشیں اور آ مارا ورغلائنی اور مارا شمارا اشی سرا مزید ایکشن زورگی اور مئے اے وتی یک ادب ءِ گوما یک پیغام ءَ وتی حکم ءَ، وتی ملک ءِ حکمرانانی واسطہ کہ خدا را اگر کامیابی لوٹے، اللہ ءِ قرآن ءَ بزورے اور اے قرآن ءِ کہ بے حرمتی بوتا، اشی سرا ایکشن بزورے، وتی سفارتی تعلقات کہ استاں، آہاں کٹ کنے، آہاں انچے بائیکاٹ کنے اور مردمانا اے ثابت کنے بدیے کہ ما قرآن دوست ایں، اللہ و اللہ ءِ رسول ءِ فرمان دوست ایں اور مئے زندگی ءِ مقصد اللہ و اللہ ءِ رسول ءِ رضامندی ایں۔ اے مئے مقدسیں کتابیں کہ 1.5 ارب مسلمان آنا مارا اشی سرا یقین ایں۔ اور آئی بے حرمتی وقتاً پہ وقتاً یورپی ملک، چاہے ڈنمارک بہ بی، چاہے سویڈن بہ بیتیں، چاہے ناروے بہ بیتیں، ما گندن کہ مسلمانانی مئے سینٹیمنٹاں ہٹ کناں، مارا مجروح کناں، ما اشیا ترندیں الفاظاں گوں ایر نہ جناں، بلکہ مئے لوٹ اشیں اقوام متحدہ ءَ، یورپی یونین کہ 29 ملک ءَ گوں بندوکیں آرگنائزیشن، ای یو ءِ جند ءِ ممبر ایں سویڈن۔ بایدیں درسیں یورپی ملک سویڈن ءَ را اے گپ ءَ ایر بجناں، قدغن بکناں، آدے مخلوق ءَ را کہ قرآن شریف 1.5 ارب مسلمانانی دنیا ءِ دومی مستریں مذہب ایں کہ آئی کی سرا مئے عقید ایں اور یک عامیں کتابے ءِ بے حرمتی کنگ مردم ءَ را توریت ایں۔ ہما مقدسیں کتاب کہ واجہ خدا ءَ محمد رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا دیم داتا کہ اے دنیا ءِ توکا اے یک آئینے، اے وڑا وتی زندگی ءَ بگوازینے، یک مکمل ضابطہ حیاتے، آئی کی سرا مارا صدق ایں، مارا یقین ایں۔ تو مئے صدق ءِ سرا، تو مئے یقین ءِ سرا، مئے مقدسیں کتاب ءِ سرا آئی ءَ را اے وڑ پامال کنے، آ پامال نہ بیتیں۔ آرا تو اگر خدا نخواستہ تو نعوذ باللہ بسوچے بھی، تئی مقصد حاصل نہ بیتیں، پرچہ کہ آ ہر مسلمانانی دل ءِ توکا ایں۔ نوں ما اشیا نہ صرف ایر جناں، بلکہ مئے لوٹ ای بیتیں کہ سویڈن ہمے مردمانا قدغن بکن، بلکہ اشانا قرار واقعی سزا بدن کہ آہاں قرآن شریف ءِ گوما بے حرمتی کتا۔ ما ادا بحیثیت مسلمان ادا اتکگیں، ما اے چیز ءِ مذمت ءَ کنیں۔ و اعلی حکام ءَ چہ ما ہمے درخواست ءَ کنیں کہ آہانا یک شریں پیمی ءَ سبقے بدیاں، آہانا، آہانی گوما ہرچ وڑ مطلب سفارتی تعلقات بہ کہ ایدگہ چیز با آہانی گوما ختم کنگ بہ بی، تاکہ آ بزاناں کہ تنیگہ تک ہم مسلمانانی تہا قرآن ءِ محبت زندگ انت۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ السلام علیکم۔ وقت کے لیے اتنا ہی۔ مزید اپڈیٹ کے لیے دیکھتے رہیں ہمارا نیوز چینل اور رہیں ہر خبر سے باخبر۔